ان ڪري دک سان اسان کي وير نه رکڻ کپي، دک سان اسان کي نفرت نه ڪرڻ کپي، دک سان دوستي ڪري وٺو. آچاريه رجنيش ڏاڍي بڙيا ڳالهه چوندا آهن، چون ٿا جيڪو اشانتي سهڻ جي لاء تيار آ، ان کي ڪير اشانت ڪري سگهندو؟ سوچڻ واري ڳالهه آ. ڏسو جيڪو اشانت رهڻ لاء تيار آ، ٺيڪ آ ڀئيا تان ڪيو جهڳڙو، تان گهٽ وڌ ڳالهايو، ڪيو اپمان، مسڪرائي ٿو بڙيا، موج ۾ آ، ان کي ڪير اشانت ڪري سگهندو؟ هي چوڻ جي شئلي آ، چوڻ جو مطلب جنهن کي ڌيرج آ، جيڪو سهي ٿو وڃي. گيتا ۾ چون ٿا سمدر سڀني ندين کي سميٽي وٺندو آ ۽ ان ۾ هلچل تڪ نه ايندي آ ته اهڙي طرح سان جيڪو انسان سنسار جو مان، اپمان، دک، ڪشٽ، ڪام، ڪروڌ انهي جي طوفان کي سهي ٿو وڃي اهو ئي سنت آ ۽ اهو ئي مون کي پيارو آ، اهو ئي ڀڳت آ.